تربت ۾ سامونڊي فوج جي airbase P N S Siddique تي دهشتگردن جي حملن جي ڪوشش ناڪام، چار دهشتگرد مارجي ويا، هڪ جوان شهيد. I S P R موجب سيڪيورٽي فورسز جي موثر جواب ۽ گڏيل ڪليئرنس آپريشن دوران چار دهشتگرد مارجي ويا. فائرنگ جي ڏي وٺ ۾ ايف سي اهلڪار نعمان فريد شهيد ٿي ويو. وزيراعظم شهباز شريف پاران حملو ناڪام بڻائڻ تي سيڪيورٽي فورسز کي ڀيٽا پيش. گڏيل قومن جي سلامتي ڪائونسل نيٺ غزه ۾ فوري جنگبندي جو ٺهراء منظور ڪري ورتو، آمريڪا ووٽنگ ۾ حصو نه ورتو، ڏهن ملڪن طرفان پيش ڪيل ٺهراء ۾ 15 مان 14 ملڪن ٺهراء جي حمايت ڪئي، ٺهراء ۾ جنگبندي سان گڏ يرغمالين جي فوري ۽ غير مشروط آزادي جو به مطالبو، گڏيل قومن جو چوڻ آهي ته غزه ۾ فوري طور جنگبندي ڪري امدادي ڪارروائين جي ضرورت آهي، امدادي سامان جي فراهمي لاء رنڊڪون ختم ڪيون وڃن. انتونيو گوتريس جو چوڻ آهي ته ٺهراء تي عملدرآمد ٿيڻ گهرجي، ٺهراء تي عمل نه ٿيڻ سان وڏو نقصان ٿي سگهي ٿو، پاڪستان ۽ سعودي عرب پاران غزه ۾ جنگبندي بابت ٺهراء منظور ٿيڻ جي آجيان. وزيراعظم شهباز شريف گڏيل قومن جي سلامتي ڪائونسل جي ٺهراء کي سٺو سنئوڻ قرار ڏئي ڇڏيو. سندس چوڻ آهي ته عالمي برادري غزه ۾ فوري طور جنگبندي لاء سلامتي ڪائونسل جي ٺهراء تي عملدرآمد کي يقيني بڻائي. غزه ۾ معصوم فلسطين تي جاري يهودي فوج جي ظلم ۽ جبر کي هميشه لاء بند ٿيڻ گهرجي. اسرائيل جي وحشياڻن حملن ۾ هينئر تائين هزارين عورتون ۽ ٻارڙا شهيد ٿي چڪا آهن. اسرائيل پاران ڄاڻي واڻي اسپتالن ۽ پناهگيرن جي ڪئمپن تي بمباري مذمت جوڳو عمل آهي. پاڪستان 1967 عيسوي کان اڳ واري سرحدن تي ٻڌل فلسطيني رياست جي قيام لاء فلسطيني ڀائرن ۽ ڀينرن جي حمايت جاري رکندو. سيڪيورٽي ڪائونسل جو ٺهراء نظرانداز، اسرائيل بمباري کان باز نه آيو، گذريل 24 ڪلاڪن دوران وڌيڪ 56 فلسطيني شهيد، ڪيترائي زخمي، شهيدن جو انگ 32,333 ٿي ويو، 74,694 زخمي، اسرائيل جنگبندي جو ٺهراء منظور ٿيڻ بعد آمريڪا جو دورو ملتوي ڪري ڇڏيو. اسرائيلي وزيراعظم نتن ياهو جو چوڻ آهي ته آمريڪا سلامتي ڪائونسل ۾ جنگبندي ٺهراء روڪرائڻ ۾ ناڪام رهيو، وائيٽ هائوس اسرائيل جو ساٿ ڏيڻ واري موقف کان پوئتي هٽي ويو، اسرائيل وفد جو آمريڪي دورو ملتوي ڪرڻ حيران ڪندڙ ۽ بدقسمتي آهي، رفح ۾ 15 لک فلسطيني پناهگير آهن، حملو سنگين غلطي هوندي، ووٽنگ ۾ شرڪت نه ڪرڻ اسان جي پاليسي ۾ تبديلي ظاهر نه ٿو ڪري، آمريڪي پرڏيهي کاتي جو اسرائيل جي بيان تي ردعمل. سيڪيورٽي فورسز پاران Dera Ismail Khan ۾ intelligence based operation, چار دهشتگرد مارجي ويا، I S P R موجب آپريشن دهشتگردن جي موجودگي واري اطلاع تي ڪيو ويو، فائرنگ جي ڏي وٺ ۾ مصطفيٰ، قسم الله ۽ اسلام الدين چم سميت چار دهشتگرد مارجي ويا، مارجي ويل دهشتگرد سيڪيورٽي فورسز مٿان حملن ۽ شهرين جي قتل ۾ ملوث هئا. سنڌ جي مختلف شهرن ۾ مبينا پوليس مقابلن دوران ٻه ڏوهاري مارجي ويا، ٻه زخمي حالت ۾ گرفتار، سکر ۾ ايئرپورٽ ٿاڻي جي حد ۾ مقابلي دوران ٻه ڏوهاري مارجي ويا، سڃاڻپ انور نون ۽ خادم نون طور ٿي، لاش اسپتال منتقل، وارثن پاران پريس ڪلب آڏو لاش رکي ڌرڻو، شهداد ڪوٽ ۽ ميان صاحب ۾ پوليس پاران ٻن ڏوهارين کي زخمي حالت ۾ گرفتار ڪرڻ جي دعويٰ، هٿيار ۽ ٻيو سامان هٿ. ميرواهه گورچاڻي ويجهو جمڙائو ڪئنال ۾ ٻڏي ويل ڪراچي واسيء جو لاش هٿ، چوپائي مال جي واپاري مبين قريشي جو لاش موري وٽان هٿ، اسپتال منتقل. ۽ ٽنڊو الهيار ۾ ملهه پهلوان علي حسن خاصخيلي کي پلاند ۾ قتل ڪرڻ جو انڪشاف، مک جوابدار گرفتار، پوليس جو چوڻ آهي ته جوابدار مجاهد گوپانگ کي گرفتار ڪري وڌيڪ پڇا ڳڇا ڪئي پئي وڃي. مقتول جي وارثن جو چوڻ آهي ته علي حسن خاصخيلي راشن وٺڻ ويو هو، بيگناهه کيس گوليون هڻي قتل ڪيو ويو، ڪنهن سان به دشمني ناهي.